سلام زخبركم تعذبتنا سلام زخبركم تعذبتنا نعس سلام بلني لو منكم تلمو داو زلون ازرارب زلو زعباتات كنرينا غيزاو محدار بريزيدنت تادس ورده سلطان يكركبيه يلو እና ተባሃለ ወደረደ ምንድን ያለው ከዚህ በፊትም ወርዳሉ ብያችኋለሁ አሁንም ልንገራችሁ ወርዳለሁ መንግስታቸውን አስተካክሉ ብሏቸው እዚ ጥራح ሆነ እቶም ዘሃደሙ ናይ ኤርትራ ተጻወት ኩዕሶ እግሪ ብዛዕባኦም ዝወፀ ሓድሽ ሓበሬታውና መብዛሕትኦም ዞም ተጻወት ኩዕሶ እግሪ ሰግሪ ዝዛረብና ኣባላት ሓይታት ምክልኻል ኣባላት ዝወስራ እቲ ዘገርም ዝገብሮ ዛዕባ ንፈለማ ግዜ ኣብ ፖለቲካዊ ጉዳይ ኣተኪሩ ኣፉ ዝኸፈተ ጋዜጠኛ ናይ ስፖርት ኣልዩ ክብራን እዚ ጥራح ሆነ ሕማቅ ስማዕ ዘብል ድማ ድሕሪ ክንደይ ስቃይ ሓውና ዲያቆን ዓሪፉሎ ዓሪፍ ኢሎምኒ بقفعوي مكلاكيا سراويت إثيوبيا تقاطيط توقعوا زساق أزنبر حاونا لهم عنتي عارفوا من قصة سمايات وارسقا دياقون حوي أستي زعبا زيهم خالتهم كنرينا سناي مكة تعال سلام تايرا ساقوي سلام فتطلع باقي شيء انترت من تغلتيك وعب سلام لما دونا بدحان ها بدحان ما تساخم بسمع كم جرتو جر أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا بشينا نجا محتني إننا بسهوا مدونا جميرنا يلنا أدمينا مدنا مخدنا دما نخد لكم تختلت هايمانوت كريستنا زخونكم نكوع نبعل برهانة تنسائي بسلام بتعنان أبصحكم أبصحنا أزي بعال زي نخلو حزب تجرين حزب إيرتران ناي سلام ناي فقر ناي حجوسن بعال كونلنا سناي تمنيتي كحل في دلي أشوف طلتي لو منكم تلمود أو زلون أزرارات زلوا زعباتات كنرينا كم متعامل سولا زناقو عن فيديوهات ما تدالي يوم ملو لو صوتهم ممكن ساقينا لو كتوهم مكينا بدان نقول اللي بلد ما خدانا كن قددينا كم قددو غزيركم كدانكم قددو طاب سلام نصفر لهنا channel بدحان مصخم تقارن يتوان حتى بلا فالاي نقصد الشوف تطلتي استي كما توكوننا كم زفلت از سومون زي سومون حمامات ينيرو بوزح سوون النا سجد الناس صوم ينيرو لما جمرتا غزي سجد سب انت خمس جبر اذا حفتنا اكثر انا نكتاتل قاعدي لو عليه لك دخلوا معك من ما يسمعني ساعات كنت خير ما ساعات كنت خير تشري لسنحني على قاعدي لو عليه سيجي وعدا دمر لي ما دمر لي 6 بشتن مجمران كدما 30 كلتن دحر سجده لا سجدتن مريم ما 3 سجد ركس اي حسابي زي ما تكون زي وا لا تاب ما يحسب مازر عاوز دخلني يخل ها درا ما دحين انا عارفيه وحجزا مسكو سينكن هاخذ لمنو عمت يخون واش باي لكن لمنو مازر با سنبت سيم سايخن على ودعمت جن قدام حر ساعه مسخن حجزاني خن يلاتك ارا بتفلغوا انهم بقى غزاك فتحت حلقه ما خمنهم باي اره خالوت لنيو يوم زموص سطرح خنك انا لخون شكل الله يحدا غراجو صادخونه جماميريو نغرني داي زخان من ነገር ይጆኻል اما كسرح لي እሱ ጋር ራጃዊ ነገር راخنيتاي بل انت بلا سنبتا ችግሬው ለመቁራሰይ ከመጸመው علي በላ ካብ ቀዳም ድሕር ሰዓት ምሽት ግን ፕሮግራም ነይ መጽነይ ተመነን ማዕልኹን ፕሮግራም ረእየ በላ እሺ ፍትልቲ ባይዘው ኢዛ ነገር እዚ አክ እንደምዳለና ብፍላይ ሓደ ሓደ ሰባት ክንዕደም ተለና ንክንበልዕ ጥራይ ንخد ንክንሕግዝ ውን ንخد አያት ብፍላይ ሰንበት ፕሮግራም ታልዩ ቀዳም ግዴታ ክንሕግዝ ዘለና በቃ ግዴታ እዩ تخكل سمع عند تشتي تفكرن ده زحتو زي انس خزم محواتنا زيهم سي حدار يوم فلاي موزحتون سو حدار تفكرن ندو يلخن انت حتى نمنت ايو انا يتردني معاري تزي فكرك كده حدار غير الخي واي يا سيدي جاني اونان سمع عند تشتي تفكرن ده وا ستعني فكرته لخ كم تزي لخ امبر ترى طراطير كده اي نو تطراطير زي كونكوس كتغصل جلي نالات ما يطراطري انكم يلكم كاتسخت قمتين لعلي اذا يفكرك انت تشتي كابتو قمتين لعلي يفكرك انت زرق بقى زرق فار يعني بقى زرق زت حذفر بقى زرق لا فردازني هلا بقى وي تسفيتي حجري اي خم تفكرني امينك احات ساعه همزي انا تخخن لنا ساعه همزي بقى حنت قال بفلاي بعلت غزاها تفكرن دو الى دغاغي ما تطيقاتك وصبي لها طرش يهو للرأ فقري زر لا فردازني هلا أنا شيء حتى نجاراتنا حبرت سمناس قريم تبلنا نجارات لا ماشي نمنتاينا زخنا نجارات تربح نجارات بيننا تتقيمنا نتمسخ زول بتصعك جلستك نورو كم زي كبر كم زي حيش كم زي أخ أجره كم جبهة حنتي توت إني حول حنتي نأخسي تقول أنا قريب كان واي
كأنتي كأله كمريسكا خاورسي وخا زوانا نقر سيفكا خلخا وعل عسيركا سخا شحت نخفلكا خلخا كند خيت نقرو قدم خيت تنقو خاص سوق كم يكبرنيو جيجا اكس أوه بايزوي زانا جرزيا أب حبوش يا موزحت ويزي تعزب أدنى ناو خالي حرة سوقنا أما موزحتنا بفلاي أب جبرز تحزن نجر خذ حدا بفلاي وصع عد زنور حوات ناسي بزي فلات زخونا قرش تخسيرهم لتي ما حزوم أي نجروي همزي هي تجبر كي تخسر أيولوي بق أشكال على خسر يصبوي وديهم وي السوس لازم خسر زحونات أي الركب تقني أنا كردني خال بالقتل دم فلتات رون دسا أما خرو بفلاي العركم ما حزقهم تاليو نجرو كل خير تعبي أستي حصرتي أبي لكم إن توهلي نكتب أبي يا حصرتي سلام ده سلام بيدنا تينا خاناسي كن حزن النجار استاي هاي بيدنا خينا خاناس نحزق أير ليت حزيستي زحفتنا انت هلا سمو حصر ودي حبيبي حصر ودي أبي يا حصرتي فايتو لخي جنش معري تسخلس نوحهم خصنا حصرتي نو أنا حصري خون خيجن أنا حصرت كتابة قديتاي ودا ماني ولا معري بيدخا زين خا يوم زت حاسس حصرت سواتيم او ماي جاد بالقتل ازات ريواز لهم حفتنا دما نزي حاونازي تقرنيا كتمهرويا انتي لكم زملس نسمع سلام كم يعلكم لو ما انت كا نزحونا ابستري وزلكم ماشي تشالنج قبرئ تقرنيا كلي بتقرناكم ورين مشتي مالتي سخنوا على الخط خدكم عري ريدينك يس زجاجك يس انا تمالي لا تمالي أنا تمالي جوز تخكلني أنا تمالي كوسة تتعيته كنت تتعيته كوسة تتعيته أنا تمالي كوسة تتعيته استيبا أنا تتعيته قبل شو مشرش أنا أوه بايزوي أنا بقول لي خزي حمزي بتعمل دسلنا حدا تقرنيا زي خيل تقرنيا كلا ما مرتلو ويد ما تقرنيا كزارب أكفت انتلو بتعمل دسلني بالقصل أحوات زوم نا تشاينا أو تشاينا زلوا عادي قوم انتهي همزخون أيردنا بقى نيا يمدلو خز تناينا تقرنيا لسي لا أتومس همزة ما ندخويني سمع عمله جريتها فريتة أستي أو تشاينا زلهم تجارو ويتقرنيا تزاربتي إذا نقدر زي أستي أو رهب لنا هم يوم سمع لنا هنا قوم سلام زحوي سلام فقدنيا تكون كحنت حطك حتى كره طوال نزمت زلو ولدس انتي ملقت تم محلالف تدلي نزمت نبحج زمت زلو ولدس انت عينت ملقت تم محلالف تدلي ايتم تولو ايتم تولو تنكف بايزوي زي نايز حونا صقم يخونن اتحاتاتي صقم زلوا واي هاي مالت كاب حدا تسفا زلوا سبيقه استي لزولد زي انتي ملقت لك ازبال مبر كاب تسفا زي ولا ما بقى ايتم سيقلك ايتم تولو ايتم تولو أشوف تطلتي استي نابتي زقصل هلون أزرارب تزلوا زعباتات كوستكم سلما كم زفلت ناي هاجر إيرترا تساوت تقعسو توم شوعته خمسة هذا مو توم سلسة دما ناب هاجر إيرترا خمسة عتو بيفلتيو أوزي قدايز بزحات تنتنتي نانا وعلم حسابكو تعذيبنا ندرنا نفلا ما جزيد ما كبر أبز بهال جازتنيا أبوليتيكا أفخوفيتونا توهال شير خجبر وعيل له استي أنت أيلو مكتاتل أنت أيو كل جزء كمتي ولدنا زغلو حواو قسلو حواو فوسو سلازغونينا بالكعبتي كأن خنزاربلو زلنا ويابتلك حمام كمرس እቲ ዘገርም ዝገብሮ ዛዕባ ንፈለማ ግዜ ኣብ ፖለቲካዊ ጉዳይ ኣተኪሩ ኣፉ ዝኸፈተ ጋዜጠኛ ናይ ስፖርት ኣልዩ ክብሪ ኣብ እቲ ፍሉይ ዝገብሮ ምክንያት ዓበይቲ ናይ ስፖርት ጋዜጠኛታት ከም በዓል ክብሪ ኣብ ዝኣመሰሉ ኣፎም ኣውፅኦም ኣብ ፖለቲካዊ ጉዳይ ተዛሪቦም ኣይፈልጡን እዮም ንፈለማ ክብሪ ኣብ ድኸውን ደሎ ኣልዒልና ንዛረበ ኣልዒልና ዲስካስ ንገብረሉ ዘለና ምናልባት ኣነ ብዙሕ ኣብዚ ማሕበራዊ መራኸቢታት ብዛዕባ ዞም ተፃወቲ ዝተባሃለ ብዙሕ እዩ ኣዝዩ ብዙሕ ገና እውን ይውሕዝ ዘሎ بالقصد ጋዜጠኛ ክብሪ ኣብ እውን ሓድሽ ዘውፅእ ሓበሬታ እውን ኣሎ እዞም ተፃወቲ እዞም ንሃደሙ ኣባላት ምክልኻል ናይ ሰራዊት ኤርትራ ከም ዝኾኑ እውን ዝሓበሮ ኣሎ እስቲ ንከታተል መብዛሕትኦም እዞም ተፃወቲ ኩዕሶ እግሪ ስለንዛረብ ዘለና ኣባላት ሓይልታት ምክልኻል ኣባላት ህዝባዊ ሰራዊት
ስለዚህ ሓደ ተጻዋታይ ብዛዕባ ስፖርት ጥራሕ ክሓስብ ኣለዎ እንድሕር ክንብሎ ኮይና እሞ ኣባላት ህዝባዊ ሰራዊትን ሓይልታት ምክልኻል እንተኮይኖም ከዓ ዝሓስቦ ነገር ኣብ ኣእምሮም ሓንቲ ነገር ኣሳኻ መንቀሳቐስ ትበሃል እዚ ብሓለፈ ሰሙን እንታይ ኢለን ነይረ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ነፃ ክኸውን ኣለዎ ኢልና እንድሕር ንሱ ነፃ ኮይኑ ነቶም ተፃወቲ ከዓ ኣብ ክንዲ ብዛዕባ መንቀሳቐስን ኣብ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዘለዎም ሱታፌን ኣብ ህዝባዊ ሰራዊት ዘለዎም ሱታፌን ዝሓስቡ እቲ ሃገራዊ ፌደሬሽን ጠበቓ ናቶም ኮይኑ ሙሉእ ብሙሉእ ካብ ሓይልታት ምክልኻል ካብ ህዝባዊ ሰራዊት ዝበሃሉ ወፂኦም ኣብ ኩዕሶ እግሪ ጥራሕ ክሓስቡ ኣለዎ ኩዕሶ እግሪ ሎሚ ኩሉ ነገር ኢንዳስትሪ ቱሪዝም ሃብቲ ኢና ስለዚ እዞም ተፃወቲ እዚኦም ካብዚ እንድሕር ሓራ ኮይኖም ኣብ ኩዕሶ ጥራሕ የድቡ ሓደ ዝየዙ ዘለዉ እሺ ፍትዋት ተኸታተልቲ ጋዜጠኛ ክብረ ኣብ ዝቦ ዘሎ ግብረ መልሲ ከም ትሰምዕዎ ዘለኹም እዩ ሽካዕ እዛ ኸዚ ሰዓት እዚኣ ድማ ናይ ሃገረ ኤርትራ ፌደሬሽን ኩዕሶ ድማ ሽካዕ ኸዚ ብዛዕባ እዚ መግለፂ ኣይሃበን ዘሎ ስቕታ እዩ መሪፁ ዘሎ ኦፍኮርስ ዋላ ሃዲሞም ተተባሂሉ ሃዲሞም ኢሉ መግለፂ ኣየውፅን እኳዳስ እቲ ኣሰልጣኒ ናይ ኤርትራ ትግብፃዊ ግን ከም ዝሃደሙ ዕላው ገይሩ ኣሎ ብልቕፅል ግን ኸዚ እውን እዞም ተፃወቲ ኩዕሶ ብዙሕ ሰብ ክፀርፎም ሓደ ሰባት እውን ክምጉስዎም ተዓዚበ ኣለኹም ግን ድማ እዞም ሰባት እዚኦም ምርጫ እዮም መሪፆም ዘለዉ ካብ ናብ ኤርትራ ምምላስ ናብ ካሊእ ዓዲ ዕቋ ምሕታት እዮም መሪፆም ዘለዉ ብልቕፅል ግን እዞም ዝሃደሙ ተፃወቲ እግሪ ኩዕሶ ናብ ኤርትራ ዘይምምላሶም እቲ ቀንዲ ሕመቕ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እዩ الشوفتلتي استي نبتي زقصل مدب دما كوسدكم سلما ناي تግራይ ጉዳዩ ግዚያዊ ምሕዳር ፕሬዝዳንት ታደሰ ወረደ ከም ዝፍለጥ ኣብ አዲስ አበባ ሓደ ሹመት ተዋሂቡ ንሓደ ዓመት ኣብ ግዚያዊ ምሕዳር ልክጸንሕ ተወሲኑ ነይሩ ብልቅጽል ድማ እቶም ኣብ ትግራይ ዘሎ ስርዓት ብፍላይ ድማ ውድብ ሕወሓት እውን እዚ ነገር እዚ ኣይተቀበሎን ነይሩ ከምኡውን ለሰለስተ መዓልቲ ስብሰባታት ገይሩ ነይሩ እዩ ብልቅጽል ስታሊን ዘውፅኦ ሓድሽ ሓበሬታ እውን ኣሎ ግዚያዊ ምሕዳር ፕሬዝዳንት ታደሰ ወረደ ስልጣኑ ከረክብ ከም ዝኾነ ይገልጽ ኣሎ እስቲ እዛ ቪዲዮ እዚያ እንስማ የግለሰብ ጥላቻ የለንም የምናምን ጥላቻ እዚህ ሚዲያ ላይ አብጠርጥረን ስንነግራቸው ነበር ወድ ወረደ ዛሬ የገጠመው ወድ ወረደ ሆኖ ነው የቻለው እሱ የሰማኑ እንደዛ ነው የሰው ልጅ አይችለውም ዛሬ የገጠመው ፈተና ከቲፒኤልኤፍም ከራሱ ጊዜ አስተዳደርም ከቲዲኤፍም የገጠመው ፈተና የሰው ልጅ አይገጥመው ትግራዋይ ቆሞ መሄድ አይችልም ወድ ወረደ ቆዳ ወፍራም ነው ችግር የለውም ተጭኖት በቃ ተሸክሞት ሄደ ነበር በጣም ከባድ ነበር ብለውናል ወድ ወረደ ምንድነው ያለው እንደምታውቁት ከዚህ በፊትም ወርዳሉ ብያችኋለሁ ከዚህ በፊትም ባለፈው የዛሬ ሳምንት ወይ ሁለት ሳምንት ወይ ወር ሆነ ከዚህ በፊትም እዚህ መጥቼ ወርዳለሁ ስልጣን ሰው ተተካላችሁ አልፈልግም ብያችኋለሁ አሁንም ልንገራችሁ ወርዳለሁ መንግስታቸውን አስተካክሉ ብሏቸዋል መንግስታቸው አስተካክሉ ይሄ እነሱ ይሄን አድርገ ያለ ያስቀመጥካቸው በሙሉ ቶሎ ጠራርገ አስተካክል በአንተ ፊርማ እንደዚህ አድርገ ሾምካቸው ሰዎች ቶሎ እርምጃ ወስድ አስተካክል ይሄን አስተካክል ቦታውን እንትና አጠራርገ አስቀምጥ ነው ያሉት እና አንዳንዶቹ የኔ ስልጣን አይደለም የእናንተ ናቸው ቲዲኤፍ ነው የእናንተ ቲዲኤፍ ከፈለጋችሁ እሰሩት ከፈለጋችሁ አግዱት እኔ ስልጣን አይደለም ብሏቸዋል መግለጫ ሲባል መግለጫ ሰጥም ብሏል አጭር ቋንቋን ትንታኔ ማስፈልገው መግለጫ በተሰጥ ይሻላል ብለው መከሩታል የትግራይ ህዝብ አበሳጭቷል ቲዲኤፍ ተበሳጭቷል አጠቃላይ የትግራይ ትግል ደጋፊ በሙሉ ተበሳጭቷል መግለጫ በተሰጥ ይሻላል ለህዝብ ስትልም አሉት አልሰጥም ብሏል እሱ እሺ ፍትልት ከም ተሰምዖ ዘለኹም ኣብቲ ዕፁ ዝነበረ ኣኼባ ስብሰባ ግዚያዊ ምሕዳር ፕሬዝዳንት ታደሰ ወረደ ስልጣን ከም ዘይደሊ ከምኡውን ቅድሚ ከዚ እውን ካብ ስልጣን ክወርድ የለኩም ነይረ ከዚ እውን ኣብ ስልጣን ናይ ምጽናሕ ድሌት የብለይን ከም ዝበሎም ስታሊን ዛረብ ዘሎ ብልቅጽል እውን መግለፂ ሃብ ንህዝቢ ትግራይ እዮም ዝብልዎ ዘለው ወዲ ወረደ እውን መግለፂ ኣይህብን ኢሉ ኣሎ ናይ ብሓቂ ወዲ ወረደ ስልጣነይ ከረክብ እየ ኢሉ ድዩ ኣይበለን ያው ኣብ 40 መዓልቲ ዝፍለጥ ነገር እዩ ካዛ ከዚ ሰዓት እዚኣ ግን ግዚያዊ ምሕዳር ፕሬዝዳንት ታደሰ ወረደ ኣብ ስራሕ ከም ዝርከብ እዩ ዝግለጽ ዘሎ እሺ ፍቶትልቲ እስቲ ናብቲ ዝቅጽል ሕማቅ ስማዕ ዘብል ዜና ድማ ከወስደኩም እሱ ድማ እዚ ትሪእዎ ዘለኹም ወዲ ኣጋዚ ቲዲኤፍ ዝበሃል ሓውና ዝተፈላለዩ ቲዲኤፍ ይኹን ስድራስው እናሓገዘ ኣውዝ ሚድያ እዩ ዝፍለጥ እዚ ሓውና ዝውን ቅድሚ ዝተወሰኑ ኣዋርሕ ሓደ ሓውና ብናይ ኢትዮጵያ መከላኸያ ሰራዊት ተቆጥቂጡ ተወቂዑ ፓራላይዝ ዝኾነ ሓውና ናውዝ ሚድያ ኣቕሪብዎ ነይሩ ምናልባት ዘይትፈልጡ ሰባት እስቲ ቅድሚ ከዚ ዝሰርሖ ቪድዮ ኣሎ ብዙሓት ኤርትራውያን ኣሕዋትና ተጋሩ ሓገዝ እውን ኣበርኪቶምሉ ነይሮም እስቲ እዛ ቪድዮ እዚኣ ንከታተል ኤርትራውያን ኣሕዋትና ናይ ብሓቂ ንዓኹም ንምስጋን ቃላት ብጣዕሚ ዝሓፅረኒ ብጣዕሚ ማለት እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ሓውና ዲያቆን ሓውና ማለት እዩ ኣብ 2013 ኣብቲ ጀኖሳይዳዊ ኩናት ትግራይ መከላከያ ሰራዊት ኢትዮጵያ
ቀጥቂጦም ፓራላይዝ ገይሮሞ ካብዛ ትሪእዋ ዘለኹም ከፍ መበሊቱ ባዕሉ ክለዓለ ይኽእልን እታ ትሪእዋ ዘለኹም በዓልቲ ቤት እያ ተለዓሎና ኣብ ከቢድ ስቃይ ኮይኑ ኢለ ናብዚ ማሕበራዊ ሚድያ ፖስት ገይረዮ ነይረ ሕጂ ካብ ሃገረ ጀርመን ካብ ማሕበር በዓል እግዚኣብሔር ዝኾኑ ኤርትራውያን ኣሕዋትና እዚ ትሪእዎ ዘለኹም 96,000 ቅርሺ ነዚ ሓውና እዚ ንእሽተይ ወይ ንሕኩከሙን ወይ ድማ ነዞም ደቁ ማዕበይ ንዝኾነ እንተኾነ ነታ ኣብ ቃል ኪዳና ፀኒዓ ትሕግዞ ዘላ ጀግና ዝኾነት በዓልቲ ቤቱ ሓገዝ ዝኾና ንእሽተይ ዋላ ንምግቢ ወይ ንዝኾነ እንተኾነ ብፅሕላ ኢሎምኒ ንዑ ከብፅሕ ተረኺበ ኣለኹ ናይ ብሓቂ ኤርትራውያን ኣሕዋትና ብጣዕሚ ኢና ነመስግን ኣብ ኩሎም ኣነ ናብቲ ማሕበራዊ ሚድያ ዝዝርግሖም ፅጉማት ሓገዝኩም ተፈልዩና ይፈልጥና ናይ ብሓቂ ካብ ልቢ ከምስግነኩም ዝደሊ ጠቕላላ እዛ ሓፍትና እዚኣ ኣነ ናብቲ ማሕበራዊ ሚድያ ካ ዘውፃ ናብ ከባቢ 800,000 ሓገዝ ተገይርላ ኣሎ ብጣዕሚ ኢና ነመስግን ኩልኻትኩም ካብ ላይክን ሸርን ጀሚርኩም ኣብ ጎና ዘለኹም ክስካብ ሕዚ ተስፋ ይገብር ድማ ንቐፃሊ ኣብ ጎና ኮይንኩም ተተኻኢሉ እዚ ንፁሕ ሓውና እዚ ዝሕከመሉ ኣጋጣሚ ዝፍጠር እንድሕረልዩ ኩልኻትኩም ኣብ ጎና ኮይንኩም ክትሕግዝዋ ብልዕል ፈጣሪ ክልሙነኩም ይደሊ شوف تطلت كم تسمعوا زلهم يو إذا حاونا هذي بارالايز خوينو بفلاي تابع على تجزء بتعمي أتحزنك أمون إرتران حواتنا ونزح حاونا هذي هو تكرحنو إلى إدخاء إلى منيرم جن بلوم علت است فلت أنا جرجن عزيز حزن حما أسمع زبليو حاونا ود أجازي تديف زرقحه صحف الله عارف يلومني بقف عوي مكلاك يا سراويت إثيوبيا تقطع توقعوا الساق أزنا برا حاونا لو ما عندي عارفوا من قصة سمايات وارسقة دياكون حوي نعها كاب زلخايو سقاي كوت بزح صعيره جن كله ناي فطار حيلي سلازخونه زكله سقاين منكران احليفخا عريفخا يلومني منقسه سماياتي وارسخا اشوف طلت كم تعذبوا زلهم بزحات سواتو ناي زحونا زي شير يقبروا ولو ازيو زحزني حما اسمع زبليو ككله تابعت جزء يا بطعم حزيناتني حسوو نايو هيوت الكترحن خندي دفع فايلا حنا ودا غازون بزاد قالوا عقمي موكيرويو استفلاليو لقاسات احواتنا ون تقارن إيرتران بحوار بمخانون ناي زحونا زي هيوت المترف كلهم ترواريبهم قند ما كم تعذبوا زلهم زحونا زي دياقون حونا زي عارفوا له من قصه سماياتي وارس ل بعد تجزون سدرابيتون صنعات يابهم كبير يدلي اشوف تلتين لو ما انت مدونا ازمس نيرو ابز قطل فيديوش كان غاني موچو بلهم سلام كن لي سيا